بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، مركا ليكون انتديني ملو البيت شوكتان حلقة غف كتشرة لابد كتشرة أم سد حد كتشرة سوء قليسة خطكة أدبد أمه سنتهين إذن وحندوني قضبك ماشي إذن كغم وقني أبركيسان وخصوصية نظام كيرو حلقة كم مقنية أو أن صوبا لقني إن أن يرك لقاضه. بارك الله فيكم. مركا ساعوان كذكور كيسان حويا وبرامج الدراسة لمركز الأحفاظ تحفيظ القرآن الكريم والدراسة الإسلامية وبحيو برامج كعصب وإن سوكر لني والحمد لله رب العالمين أرضى قيبته ذك قيبه ذك للدوان عصوب سيب جارهانت قيبت دراسات كإسلامية هي إن شاء الله هاي إن ولا لض إن قاب كي أصعون أيام أنا هل كان أقصه من ديوه. وعليكم السلام ورحمة الله وبركاته. إن أدي أدم كوس سلام يا سدوك له إن وحن دوني إن جدول كدراسات كعادقة علوم تكلت دوان لقاضنا يو هبينك أحد هبينك جمعها يو هبينك السبت ذا يو هبينك أحد سو جريسة قافك أبصعنا يان نظامك. وعليكم السلام ورحمة الله وبركاته. كدبنا عن رجيني إن قفك سؤال قبه هل قاسي يقصو تبيو سي سؤالها قفك ودوني سي وجاه البحو وحي كرانك إن ويهي أن een ugu jawaabo waa qadar 15 daqiiqo ah hadii Ilaahay dhaahdo wax badan hawada kuma jirayno hadii Ilaahay dhaahdo inkastoo waqti dambe iska tahay marka waxaan markaska saad arkaysan walaalayaal oo tabinaya barnaamij oo ay ugu talagalnay walaalada meel walba dunida ay ka joogaan inay ka faa'iideystaan lix semester oo u dhiganta saddex sano in halkaasi aynu duruus kala duwan semester kasta aan ku soo tabino ayadoo ay joogaan macallimiin Ilaahay khayr badan hasiye in badan ay dadaalayaan macallin kastana dee khibradiisa aqoontiisa iyo maadada uu dhigay uu leeyahay waxa la qaadanaya qaybta daraasadka ah markaska uu bixinayo walaaladana uu balan qaadayo inuu ka haqabtiro ayaa waxaa kamida awalan quraanka ilaahay subxaanahu wa ta'aala oo aan jecelnay inuu noqdo halbowlaheeni aan ka imba qaadayno walaaladana caalamka meel walba ay ka joogaan aan u gudbanayno quraanka tabcan waxaa laga yaabaa qofka inuu quraanka uu yaqaano laakiin tariiqada uu soo maray ee uu ku soo baray ayaa kala duwan waxaa laga yaabaa dadka inay siyaabo kala duwan u soo barteen qiraa'ata Abi Amr al-Basri oo waliba qaybta ad-Duri ah ayaa Soomaalida inta ugu badan ee Qur'aanku ku soo xifdiday qaybta ay ku soo xifdeen lafteeduba haddana qiraa'ooyin kale ay ku jiraan sida akhtaa ku jira oo qiraa'adka kale ikhtilaas ay ku sameeyeen ay ku dhex jiraan sida qiraa'ada la yiraahdo warshin aan naafic al-Madani ay meelaha qaar ay gelinayaan iyo qaraa'ooyin kale sida shucbaha oo kale laftiisi ama qaalun ha noqoto marka si dadka loogu saxo qaraa'adii wadankeeni ee halbowlaha u ahayd anagu lafteeni baan ku soo bilaawnay quraanka markaan baranaynay iyo qaraa'ooyin kale ee meesha asal ahaan qiraa'at al-ashr mutawatira in muxuu halkani aan walaalada ugu soo tabino marka quraanka kariimka ayuu waxa isugu jira oo ama shuruudu ah ardayga ee baranaya in qofka quraanka uu yaqaano walaw yusan xifdi sanaanin laakiin waa inuu quraanka qofka horey u soo bartay muraajaca u baahan yahay laga muraajaceynayo tabcan muraajacadaasa ayaa marka waxay u suuragelinaysa in muxuu aha ardaygii ee ku xifdin karayo lix semester semester kasta ee sanadka intuu ka kooban yahay waa la garanay waa 12 bilood
laba iyo tobanka bilood, afar bilood semester baa dhammaanaya, afar bilood kalena semester baa dhammaanaya. Sida ayaynu muxuu ahaa duruustii ardaygu ku qaadanaya. Dabcan qur-aanka kariimka maxaa raacaya qaybta daraasaadka islaamiga. Horeyn waan u sheegnay, haddana waan ku celinayaa. Walaalada kale waxaan rajaynayaa inay barnaamijka ay shaargareeyaan, walaalada kale ay u gudbiyaan. Rubbama adiga inaanu ku anficin baa laga yaabaa, laakiin dad kale u anfacayo laga yaabaa maalin in aada sidaa aad ajar aada kaga hesho. Marka qur-aanka kariimku waa halbowlaha, itqaanka ayaa waajib ah, qofka inuu itqaanu la yimaado uu yaqaano. Thaaniyan, muraajacadiisa tajwiidkiisa waa inuu qofku yaqaana. Qofka haddaanu tajwiid aan ka aqoon, tajwiidku waa laga dhisayaa. Kadibna haddii qaraa-ooyinka saa uu ku soo biiray kutubadii la rabay oo loo baahnaa inuu barto, ayaa muxuu ahaa loo soo dirayaa, kutubadaas ayuu la jaanqaadayaa. Marka qaybta calaykum salaam waraxmatullahi wabarakaatu Faysal, qaybta muhimka diiradda inta ugu badan aan saarayno waa culuum alqur-aan guud ahaan. Culuum alqur-aan marka laga hadlayo, waxaa soo hosgelaya wax kasta ee ka sheekeynaya, ee ka hadlaya qur-aanka kariimka. Hadday noqon lahayd aadaabka looga baahan yahay qofka ardayga ah ee laga rabo inuu qur-aanka kariimka ula tacaamulo. Thaaniyan, hadday noqon lahayd aadaab talaawatul qur-aan alkariim ama aadaab xamalatul qur-aan alkariim بأي وجه كان، أي نقطة، يعني كتب هذا اللي هو بهاي هاي ويه أرضي إنه دي رد أصاره. ثانيا، وحى كلام ماشي لو قاعدنا هي تفسير كقرآن ككريم كأ، تفسير كقرآن ككريم كأ، إن أو لقاعدنا يو. مركز ذاتك أنت أبو بعضن مقرر كأرضي أن أقدرني قلبت أو كلا وحيلها ملاحظات كلا أي إنه أبو هنا هي أرضي إن أنا كجاهل بحنه. أي وحى أرضي كوحى قرآن مثلا مقرر كي بات أقدرتي. مقرركي مركان أدرني وحا كو قرن كتابك شيخي أو صو صاري شيخي أو صو صاري أيا كو قرن مثلا تيسير الكلام الرحمن للعلامة الشيخ عبد الرحمن بن ناصر السعدي أو كلا كو قرن ساسا أقدرنا كاسا مقررا لنا قارا مركو وحي أفهمين به ما نن عربي ميا سو جيدنية نن عربي ميا سو قرى سو جيدنية وفعلا وحاكيني كريا سؤاش وحي تحي ولا لازن إني فهمان لقدونيو أولا كتب ترق قري قف وإنو برتا قفك كتابك كو أخري يا شيخ كو دول مريا إيو قفك كتابك أخري مؤلف كلاي لهذا وإنه تكلا برتا ويا مركي كتاب لغو صدر مع القفك الشيخ قري مؤلف كهدي لغوش يغو آذن أقون للأسف أدبان أقوحو مهاي يعني ومشكلة دويا ثانيا أما ثالثا أنا لهذا وحكا لو ماشي نوغو كتاب لا إله هذا التبيان في آداب حملة القرآن الكريم للإمام النووي أسكليه أي ماشي كتشرة إن وحكى له كتشرة كتاب لا إله هذا آداب حملة القرآن الكريم كتاب كآدي آد بأي أقيم بدين هاي طبعا وحق هذا نيا وأرضضة دراسات كجودهان كتشرة عاوب عشر ذي قار كمضيقاتين إن وحكى له كتشرة مذكرة لا إله مذكرة التوحيد للشيخ محمد نبهان بن حسين المصري أي إسكالة كتاب كاس مؤلف كيسي وأنن قراء كقراء مصر كمدة وحى كلام مش كتير كتاب لا العقيدة الوسطية كتاب كاس أو قري الشيخ الإسلام ابن تيمية رحمة الله عليه أي وأنا كتاب يرويان كاس وصغيرة آدي أدوير وحى كلام نور دير كتاب قيفة اللغوي جمر كان أرن غنو النحو الواضح كتاب كاس نحوها كهلية وتمارين تله سؤالها الجواب تبحنية قواعد كيسي قوته أو أرضي جمرك لغو بسطينيو من الابتدائي إلى الثانوية قفكم حواها سدح مجلد أما سدح قيبوض أو ككوبين هاي سدح ذا قيبوض أو ككوبين هاي أي مركا أرضي جا step by step أي لو فهم سينية إلهي مركا وحان كبرية أو أن كرجينية وحيت هاي إن إلهي أفضل ديو أرضي جودهان تودي قيبتا دراسات كأي كتب داسي قاضنية. مرك أرداد قارة وحقوفة همين إن كتوضان ماشي لغو سوقري ومرك لا أي موديان بيقولي قود إن كواس لقاضنية لا عكس كتابك مستوها أنا سمستر كان عاد قاضتي مستوها سو صعود أما سمستر كان سو صعود دان بيه كتوبك لعصب أياد قاضنية كواني ساسي كوغو نافية مرك سمستر كان كتوبك عاد قاضتي حدي كوغو سو نغضو هل وجو كوغو سو نغون كريا سيد التفسير كو أكل وكوغو سو نغونية sida quraanku oo kale uu kugu soo noqonaya sida la yiraahdo
محان كل هذا نحوها أو كلا وكوص ونغنية سد كتبها سحوقها معقول كأ لو قلت على أرض أقل شيء لو سمستر إنه كقاطه وكقاضنية كو كلا سمستر هذا كامل كسد حد سنة صعونية سد حفظ القرآن الكريم كي قراءات كي تفسير كي سكوا سوى إسكس عندنا وتلنتلوه نظام كسي أوس عندنا أما كتبها كلا أردن سمستر كا كتاب كات قاطيك وصو نغن ما انت هاد مركا شاقني ام باكا بحيا ان مركا وقتي غالي سو قليا سؤال شواتا عردادا وقتي غالي سو قلي سوا قورما ان والا لادا طبعا جدول كا وبلارين هاي ان مالو ولبا عرديبا سو قشا ان هبين ولبا عرديبا سو قشا قلبتي عرديبا سو قشا لكن داد كان قيفت دراسات كو كتر اسبوعي سدح مالن بيليهن اسبوعي سدح مالن بيليهن ومالنك جمعها ومالنك سبت ذا ومالنك أحد قلبها يسد حذا مالموت إليه مارك الدروس تقاب كي أقع ذنيان أي وحاء إن أرضيك ما دام أساس كقرآن كوي هي أنو شاقني وأقع ذنيو مالن والبقرآن كهدو قاطول لبال حيصادات أو كلا أي أرعيس أما سد حيصا أو أرعيس marka 8 kutub aan talmaamay guud ahaan toodi ardayga soo isku dheelitiran ay usbuuci u qaadanaya biidhn ilaahi mawla marka waxa xasuusid mudan waxay tahay ardayga laga raba inay inuu ilaaliyo in badan chaaniska uu haysto waqtiga taa awl shay markasta iyo meel kasta waan u sheegaya biidhn kariim wa alaykum assalaam wa rahmatullahi wa barakatuh دمانت إن سوق الوالدين السلام يا قف كي السلام لجره الدين هو يعفو رالي هذا يا وحلاقة يا رسالة يمكن أن دبان وإيجين أن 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 إيجين وأن كمش قول سنة المهم إخوان بارك الله فيكم ولا لذا إن إذا سود ديوان قلي أولي ليس كودي أنا هينه وكو عشر كوب بلامي وكوب بلامي كو أنا عشر كوب بلامين أين وحن كرجيننا إني وقتي دو دسوق رخصيها بدن أيو فايدي سنة سوق جلان كو كلان دوا بعشر دو كوب بلامي إلهي هو فجيو علمي لغو انتفاعي فإذا بضان له وإذا مصلحة دودي أدوني مدو آخرة الله هو قرده سبحانه وتعالى أنه ميزانك حسناتك آخر يدون الله نوكبه كتب بضان بضان قروبك أرداداس أيام كسو دري أغارك وقبت دراساتك إقاذان أيام كل كتب ديوان سو دري قلبت أيام سو دري مركة عشرة دي قارك ندي معلمين تقاروي بسو قلين انت كلامنا دبرتو لاني سوق لي دونان ايان رجينيا ان شاء الله طبعا سائد ان شاغين مركه لي مرت دحان ان كوغعد علينيا جدولك سي اسكو ديل تران اي وصونيا حصته او دهر اردايغا او قادانيا وا قرانك كريم كويان انت قرانك لغا دغيسنيو انت لغا صحايو ايو انت لالا مراجعينو هدي مركاسي وقتي او سو هارو كدبني وحا وين بريك تايم يربا لا قادانيا بريك تايم كاسي لا قادانيو كدي وا لاسكو سو نوقنيا ardada marka waxay u diyaar garoweysa maadadaasi quraanka maadada xigtay ee kala la qaadan laha ayuu qaadanaya ardayga marka maadooyinka kala badana macallinka haduu ka baxo macallinka kale iyo inta u dhaxeysa waxa laga yaa waxaan ka badnayn 5 minute iyo wax la mid ah laana chance badan ma jiro si isku dheelitiran waqtiyadii in wax loo qaato duruusi u qaataan ardada ayaan rajaynaya barakallahu fiikum intaas ayaan jecelan lahaa inaan ku soo gunaanado kale barito la ayaan dib u soo gali doonaa hadii Ilaahay uu ka dhigo hadii noo suurto gasho khadka hadii noo suurto gali weydan doono mar kale ayaa ka badan waxaan idin kaga tagayaa in Ilaahay subhanahu wa ta'ala dambigeena u dhaafo dambi waalidintin in Ilaahay u dhaafo muslimiinta dambigooda in Ilaahay u dhaafo markasta iyo meel kastana waxaan idin leeyahay waqtiga idin wanaagsanaado انت ارضيه هلكان كجرت ايو انت كلا اقدار كسو قليس ايو كو قدار كدابان دونت ايو كو سو قلي دونا كلبة الهي ان دانها يدوني مد آخري مد الدون بالله وافجيو كي قرآن كو ادقيهن قرآن كالله سخيرو كي دانا كلا اللهنا الهي دانت ساويهلو ان شاء الله بإذن الله الكريم وجزاكم الله خيرا وأحسن الله إليكم والسلام عليكم ورحمة الله وبركاته نبينا هلو صلي انبضن